This
تاقوت ثبيت بورثنا الرحمة يفغد الصوت ذي الخالين هو غاثوها تفرار تاقوت ثبيت بورثنا الرحمة يفغد الصوت ذي الخالين هو غاثوها بدلت ذيكلين قرب الثرورة سوان يابو أصل الثرورة سادك ونشفو مقرث الرحمة سورة فنو سيدنا عيسى بدلت ذيكلين قرب الثرورة سوان يابو أصل الثرورة سادك ونشفو مقرث الرحمة سورة فنو سيدنا عيسى يساد غورنا ينود في اللاغ سلاح مالا يسلم ذانا ثاقل دام بابثنا يساد غورنا ينود في اللاغ سلاح مالا يسلم ذانا ثاقل دام بابثنا يحون في اللغ غاسكين النقلانا يسال كانوا سلموتك خلص في اللغ يتسيدنا نحيا أسلت يمي دفاع سك وصكا يدري لذا يحون في اللغ غاسكين النقلانا يسال كانوا سلموتك خلص بالله تزيدنا حيا أسلت يمي دفاع سك وصكا يدري لبداع بدلت ذيكلين قرب الثرورة سوان يافو أصل الثرورة سادك ونشفو مقرث الرحمة سورة فنو سيدنا عيسى بدلت ذيكلين خرب الثرورة سوان يافو أصل الثرورة سادك ونشفو مقرث الرحمة سورة فنو سيدنا عيسى يحون بلا سكن النقلانا يسال كانوا سلمودك خلص بالله يتسيدنا حيا أسلت يمي دفاع سك وصكا يدري لبداع يحون بلا سكن النقلانا يسال كانوا سلمودك خلص بالله يتسيدنا حيا أسلت يمي دفاع سك وصكا يدري لبداع يدك حمدا يدك شنو هذاك عبدا هذاك حمدا هذاك شنو يسكن
حصنا أريد التوب هذاك عبدا هذاك حمدا هذاك شنو مسكين الدهر اسمي حصنا أريد التوب اللي بنوضه مثل عرض سيسني اللي بنوضه مثل عرض سيسني يكسرنا سوا يقزقن قير ودني يكسرنا سوا يقزقن قير ودني اللي بنوضه مثل عرض سيسني يكسرنا سوا يقزقن قير ودني فضمض القرار في ذوذتي كلمي غدا صبان غريب يسير فضمض القرار في ذوذتي كلمي غدا صبان غريب يسير عبدا هذاك حمدا هذاك شنو مسكين الدهر اسمي حصنا أريد التوب صادف اليوم بس السومة ونايا صادف اليوم بس السومة ونايا مو صادف اليوم قلت لي السقا مشومة مو صادف اليوم قلت لي السقا مشومة صادف اليوم بس السومة ولايا مو صادف اليوم قلت لي السقا مشومة تيك صغير أجنبي يرزان الرياضية سقي حقية صديق أجنبي يرزان فريضية سقي حقية هذاك عبدا هذاك حمدا هذاك شنو مسكين الدهر اسمي حصنا أريد التوب هذاك عبدا هذاك حمدا هذاك شنو اسمي حصنا أريد التوب Bien. Alors, عربي روح. اوكي. الزول الأول. الزول الزول كان الزول الأول. تلقاه قاعد يوم دارس غمشطحة كنا bien. إيش بيربي إيلها هي اليوم دينا. بدأ نهضر في الناس. Alors, bien sûr, تشكغلي فيرسي الحاجة بالك زعما سنسلين اوكي زعما de toute façon personnellement زعما سلي غيوني في شريط سيد Oui.
Donc, c'est un sujet que déjà. مثلا عام اليوم بيقول ديك اني يوالا ابري ساكين اثني تدي على سبب لا بارول دو Oui. ديو vous êtes d'accord? D'accord. Alors, Stromith Khanas se mêler de ceux qui ne nous regardent pas. Mêlé Se de mêler ceux. ceux qui ne nous regardent pas. قال غيماني وذكويني يخضع. Ah, oui, oui. ها؟ زعما السليض الحاجة كاين ها. إلا واش تكي لو قال يسمال دو نو إلا واش الحوايج اللي يضرب تعرف مثال. يزرع إلا واش تاكي. مي كيني بيرسونيلمون ضروري على بالك chez les Russes déjà, l'église, on n'enseigne pas ça. Non, c'est rare. Voilà. Jamais, jamais خدمت mais c'est la première fois. Ok? Oui. هادي قال إيمانيك ذكويني كيخبر. اش Eh, هو الأمر؟ eh, Est-ce que alors, d'abord, est-ce que c'est un péché grave? oui, c'est un péché. Oui, c'est sûr. قال لك تشكو جري الشادو كتو يمكن يقرا سكه. Ouais. Car يريش الوكسوم مرة تقرر إيمانيك يرسين. Oui. C'est autre chose. D'ailleurs, il n'est que des proverbes, normalement, il n'est que défend ta cause, défend de Fimani, mais Oui, ne oui. révèle pas les secrets d'un autre. Eh. Tout ce même Et c'est lui, déjà, ça crée des tensions. il Ça crée s'en des tensions, surtout dans le travail aussi. Hein. ouais, voilà, par Eh, exemple, dans هاد يهضروا معلم الحاجة تواخذ من مال تواخذ مالا دي سين دي oui, ثلاثة دي أربعة نورمالمون ديفان ديال الماني كانوا معلم زادو تخدم دار سينو نو ان بو تيخدم سي با موا دو فوار واش تقرا هو كي تيخدم هو oui. هكا باسكو tu es en train de dévoiler les choses بايظ اوكي مي بون ماشي الكواكي بون لو سوجي ناس ماشي الكواكي لو سوجي ناس se mêler de ceux qui ne regardent pas هادي قال الماني كي كوايني كيخضر Allez, كنت d'invité un verset مزوان un comportement condamné dans la Bible hein. C'est un comportement pas normal أثناء الكوينة c'est 1 Pierre 4 verset 15 1 Pierre 4 verset 15 أغرى تبدا مخلوق سوف يدولي لي قرا كريم. ها سوف يدولي لي قرا. أو سا. قالوا هيك كاع كابتور. Que nul de vous, en effet, ne souffre comme un meurtrier ou voleur, ou malfaiteur, ou comme s'ingérant dans les affaires d'autrui. Voilà. Donc, شو تعاود قبيلي هذا Eh, d'accord. كيقارض وين يقول يقارض ديريكت Eh, voilà. ها سي الميم اسبري Amen. ما بوندي تقارض ديريكت وكيش ما بوندي تبدا مزيان قبيلي Verset 15. أجد مخالف verset 15 ذكي. 14. حضرت هذه اللي يرون ونرى يتوقهرن خطر ينغى ثمقات شو وكي وين وكي فازي وي حضرت هذه اللي يرون ونرى يتوقهرن
خاطر ينغا ثمكارت نا يوكار نا يجاري مانيس ديال الشغال نويا. Voilà. Là, voyez qui nous intéresse, comme Saint-Géron dans les affaires d'autrui. Là, il y a les chouans qui يخضع. وي وي زعما تشغل خاطر تقار الماني شوالي كيخضع. Se mêler des affaires des autres, c'est placé au même niveau que des péchés graves. مقل كان يكمص السمقراض السيكوردان يا رمزان مارشور ياكل انجيري دونك يتوا كلاسي الشغل غير لي بيشي مقرنين. Voilà. Donc, ici, la Bible les condamne. Il est condamné, il est que nul, voilà, il est condamné, oui, c'est sûr. Ok? Oui. Donc, le fait qu'il s'agisse du verset, c'est une preuve que ce n'est pas un petit défaut, oui. Défaut en Coran, mais un problème spirituel sérieux. C'est vraiment un problème spirituel sérieux. Ok? تيلي قروات مثلا تيلي يتواشولي تيلي الرحبة ولا تيلي خدام باغ اكزومبل on va prendre un exemple. تروح هذا خدام باغ اكزومبل تقامض ومصوص في زمان نوفا تقامض ومصوص هكا مصوص يلوبر الدروا يديني وخدم على الشغل هكا خدميت هكا ما يوالا فريمون سي كراف فهمت. دونك يزمر كومام اكديف كاين انستركسيون مي اما صوت مني ما تروح هضر في التيجور كايني رفديتك النظام ما تروح هضر تروض كايني مشاكل قول مدن رويتك النظام ما تروح تصمك نطيق مرتا كايني مشاكل تشدك كذاك النظام ما تسبزق تشيميا وما تجد السكاشيميا تسمى tout le temps il a quelque chose à te reprocher derrière. Là, c'est lui qui a un problème, mais c'est chine. En fait, il ne te laisse pas faire quoi que ce soit. Alors, c'est من نتحدد إلى أتدود جلسيس. Tu vois? الواقع أنا لا وي تقارض ماني يقواني كيخدم شغل ما كان لي باغ اكزومبل تروح داك الشيء اللي لا تروح دور ميك هذا مزيان انت ينوم يصبايلي بيتزا يعرفوا لا بيتزا يخدم لاباس عليه ملي كشا تقيم دا كوتي نو لا بيتزا ني ماشي كني غرويت مليح خدمة هي صوت الدجاج هذا راك غادي يخدم زين الناس هذا بروبليم وي وي tu vois et c'est un problème au fait c'est plus fort que ça au fait c'est un problème intérieur c'est un esprit de contrôle. C'est pas un esprit parce que الحاجة وتروح المرا بيان خاطر وثقيمة لا غزيك ماشي تقولش كان ديك كان السنة تخدم كان يبغوا يخدم باش يساعد كيك شو صافي دير هذا بروبليم انتيريور داكشي تشي كساعدنا بروبليم ماشي دوينا ناو. Et le problème, exactement, le problème c'est spirituel, c'est un esprit de contrôle. Le contrôle. هذا الغرض 2 Thessaloniciens 3 verset 11. 2 Thessaloniciens 3 verset 11. Deux Thessaloniciens 3 verset 11. Nous apprenons cependant qu'il y en a parmi vous quelques-uns qui vivent dans le désordre, qui ne travaillent pas, mais qui s'occupent de futilité. خاطر نسلا باللي لان يراون إما ذزن ونبغي راه أدخل من معنى جاني ما نسن ديال الشغال إثني خلال. قبيلة يساعد لسونسون كوبيس أطلع لي شوز بان تبان راه بلي سي ان بو جينيرال داكور دونك ذاكي إلا كيقار وين كيخدم هنا كاكي بليز اكزاكتومون ونخدمناش مع إما ذزن
Zoom, إيه. il est là pour te dire وكي يخسر وكي يخسر وكي يخسر. إيه. Il ne fait rien à dire مانيش كوين تيخبر. OK. Et la Bible, la parole, c'est عايشين le désordre spirituel. C'est un désordre spirituel, c'est un désordre intérieur. OK? Oui, il y a la médisance. Il a toujours quelque chose à dire par rapport aux autres, mais il ne regarde pas ses défauts, il ne regarde pas أين يخدم نتاع. Par exemple, زعما كاز ما يخدمش كاين تروح دار تخدم وخدم دارا وتقيم دارا. Il te reproche شي ما تخدم alors que lui-même il n'a rien fait. Mais pourquoi? Parce qu'il veut cacher le désordre. En fait, des fois, c'est une maladie. Il peut même pas, il n'aura même pas blessé. C'est quoi? Il est tellement malade spirituellement, il vit dans un désordre spirituel que il s'arrête même. D'accord? Et donc, le principe spirituel de Guy, le vide attire l'ingérence. En fait, ça dit le vide spirituel, ça dans le désordre, ça attire l'ingérence. L'oisiveté produit la curiosité. Voilà. Oui. Shahmad, le mot l'oisiveté, شنو الدرجة؟ الوظيفة كعدون نسار الشغل ذا فنيان تاسي كان تيكالكاس Mais l'oisiveté, elle produit la curiosité. Tu es curieux. تتبع الغش الدارية شي تخدمو tu es tellement curieux ماشي كان تقيم ديال لا كيوريوزيتي زرد شي تخدمو هذا شي تخدمو معنى ديال معنيش. الشغل زوينة. Voilà, il passe son temps à faire ça. Voilà. Alors, الشغل والانتسان ça va produire des conflits. Parce que هناك نتبع derrière, à un moment donné, ça va exploser. D'accord? Et ça produit des conflits. On va avoir des proverbes 26-17. Proverbe 26-17. Chien par les oreilles. Ainsi est ainsi est un passant qui s'irrite pour une querelle, où il n'a que faire. C'est le début, mais comme celui qui saisit un chien par les oreilles, ainsi est celui qui passe et s'irrite pour une querelle qui ne le regarde pas. Ok, c'est dans le Sqbaylit. Ah, d'accord. Ok. C'est un nouveau l'Ancien Testament. Vous avez raison d'être formé. الترجمة كجد مع لا بيبليسي. Le 6 دنيا 6 17. 26-17. 26, d'accord. 26, 17. Et comme celui qui saisit un chien par les oreilles. Amin et de tfanak joun sgimza. Ainsi est un passant qui s'irrite pour une querelle. Akni amsevrid igharan, igzafen, afchaqlala, où il n'a que faire. Une serre sur la kiss, une serre l'affaire à kiss. خلاص Hein?
خذا تالوف إيه خاطر وفاه في الشغل يخضع. كورال دونك يكمل هذا في فوالا السينما ولا تعرفون السينما. تمشيون بزون ديسبيت تشمض هي راسن ايه الشعر فنون car donc comme celui qui saisit un chien par les oreilles. Alors tu vois جون الزور كني الناس تسميش ديجا جون ما تفوق الزور تيريسك طافي باسكو الزور وي لازم يقلبك هكا. دونك اكني ديالنا وانا كني عادي عدي هاد يرفو في الشين باغ اكزومبل يوفاني دمسافان ستين كورا راسنا ديالفو تيقري مانيش هاد يرفو هكا. Donc il se mêle de ce qui ne le concerne pas. C'est s'exposer au fait. انا ديك هذه كمل هذه كمل جاجيه Au fait, ما تقري مالك tu te mêles de ce qui ne te concerne pas. دينا هذا مالك المشاكل هكا. دينا ابرا ولا تصادر باسكو تقري مالك وين كيخضع. اما كيقارن القبائل هذا ما حد ديما كيتساوى. وي هكا هكا لما حد تتساوى كيتقارنه نشتاقيك يوغال يثلي تبورت ديالنا الى ميديزونس. وي الشغليه وين يسعى الشغليه ولا الجيرونس البنات يثلي تبورت الى ميديزونس. هذه الهضره ميديزونس سي بارلي dire des choses sur des personnes. وهنا يخدم هكا وكي يخدم هكا وكي شي لقى هكا وكي سي با نورمال ميم جيرانا دايور سي مسيحيين باغ اكزومبل عوم ويشتاقين ولا الناس سي ان فو اوم دو ديو سي ان بيشور سي يهضر تصا في صوتي سي فو لو ميراكل اللي يخدم سي ديابوليك تسمى نتوقع جيرانا. Alors que normalement, il a un maître, il fait une onction, ما يقدر حسب نتا المتر نينس موت يقدر حسب المتر نينس. J'ai pas d'ailleurs la parole de Dieu n'est que ne jugez point et vous ne serez point jugés. Sauf que لا يوزي الحاجة سيأخذ الحق ما إلا خاطر toute chose selon la conviction. ما لا خدمة الحاجة إلا قد تيجي la conviction intérieure parce que son conviction c'est un péché. Donc كاينين ولا غنوم دو ديو ناينا سيرشك الجبزة إيمانيو. Mais j'ai pas à parler sur lui à le juger. J'ouvre le droit de prier pour lui aussi. J'ouvre le droit de chercher la face de Dieu pour comprendre. Ok? Mais il a carrément la médisance. Et surtout, c'est un homme de المسيحية. داخل l'église la médisance. Ok? Et il a le mot commérage مزمار تتفهم هذا مزيان. الكوميراج سدرسن يصدقون يسنجر dans les affaires des autres. Ce qui ne concerne pas. Voilà. Au fait, alors, le commérage, la définition exacte du commérage, c'est parler de la vie des autres, son nécessité, c'est répondre des informations vraies ou fausses qui ne nous concernent pas, c'est nuire à la réputation de quelqu'un, c'est alimenter des discours stériles. D'ailleurs, la parole de Dieu est éviter des discours vains. d'abord يقولش الفايدة والضرارة فما تهضر حاجة جست باش كدا تهضر. هذا هو التسويع. Tu vas perdre ton temps avec quelqu'un pour parler pour ne rien dire. Ça aussi c'est correct les discours vains. Ok? Voilà. Les commérages sont appelés aussi bavardage malveillant ou ragot. Bavardage, voilà aussi. Voilà. Ça désigne le fait de parler des autres en leur absence. Souvent de manière négative, généralement. Ok. Donc, c'est des choses inutiles et en même temps, ça détruit les relations. C'est destructrice. Ok.
كريم أكسقسيغ نعم. أكسقسيغ إيوا ما تهضر ظفر بعض إلا عليا لا علاش كاطي لها. أيدولا Là, tu n'es pas en train de le juger. Tu n'es pas أيدولا en شوف سميتها تقصد مش هادي tu n'es pas en train de le juger, tu n'es pas en train de le rabaisser. لكن تكره الغاشي. Au contraire. يعني العالي زي العالي يبان ديسميسي ذا واليس. وي وانا ماشي دا أوكي السكشار كنقارنك لي ماشي دا السكشار هذا الشكار. Voilà. Donc, les fruits de l'ingérence, mais regardez, c'est des commérages, c'est des jugements, c'est des paroles inutiles. الهضور سعر المعنى سعر الفايدة. وي Et نشتاقي ما خدمت ça va te détourner de ta propre destinée. سعيد on appelle سيدي ربي سعيد إلى تسمس بالشغلاقي أكياوي أتباع الضاق أفر شوال إيديك سيدي ربي. Parce que là, le cheval, au fait, c'est diabolique. Ça, c'est diabolique. Le diable, c'est une preuve que tu es dans un grand péché grave. Donc, il ouvre le droit à dire des sous-articles. Ça veut dire, à qui ont péché, il n'y aura pas de croissance, sur la mission, et en même temps, à te perdre de l'octrice. Au lieu تكدروا كي تزاليت مع القرايه باول مع ربي فوالا لو طون سبيريتويل خاطر بليس تهضر بليس تودر خاير بليس تقيم tu es en train de perdre ton temps. Donc, le diable a utilisé الشغلاكي باش كني وتصاونسي دارا باش كني وتكتشم دارا كوين كي واحد سيدي ربي غادي تا ديستيني كي هكا سيدي ربي. امين. آمين ان اكزومبل سامبل بين سميث باش كنا تزرب بلي كمام المسيح ويبغى لها الشغلاكي يخدميت خاطر بيير يخدميت اوكي عندي تيخدم يخدميت دي جون 21 22 بابا ما تغرب ونولي لا ريبونس بين سميث المسيح. Ok, vous voyez donc l'exemple de Jésus avec Pierre. C'est qu'un Pierre, mais quand même, le Messie, il y a la Saint-Canis. Il y a la Saint-Canis sérieusement. Donc, Jean 21, verset 22. Jésus lui dit, si je veux qu'il demeure jusqu'à ce que je vienne, que t'importe? Toi, suis-moi. Voilà. Regarde, là, Pierre, il se avec Jean. Il est si le disciple il يحمل المسيح. Il est si أمك خاطر المسيح كني ولا الشيني تيبغى مورير تسمى تيبغى être sacrifié. Pierre il va mourir يفكر بلي كان يمس sur la croix ولا نتا مي بيير يسقسي ما شاف يماني شو شريعة يماني شي ناس تمثل شريعة مدي بالوقت مي يشريعة دي جون اي جون مكاس تضرو اي تنادي فين تخضع جون هذا عشتو ذاتي سا ريغارد با دونك المسيح شو شينا اي اسكو تامبورت اش كدير شيني بعيد سي تو سوي موا وهنا سي با طون بروبليم. وهذا يتباب دلوقتي بيير وإذا قال باغ اكزومبل فاين يعني جون تقصد في يبانيك ني غايد نايت بعيد مي ستوب تنادى راوية وتنادى راوية سي ابي براي نجمع هيد ندمم كوينا سميس عندك ني معلم ني كي اونجاجي دي بيرسون اوكي وي مثلي خلص الاول il a engagé des personnes الأول يفكيسن ان دوني في 12 بوست يفكيسن ان دوني في 3 يفكيسن ان دوني مي سانسيرمون نقالوني يفكيس ان دوني ومن بعد مزوراني انا ساشيمين
ما يناس وساعدي ونخدمه ماشي ونخدم نهضر اندوني في كيغاوت ويتسالس مال ابري ويا ما هو يخدم على خير انا بغي غاد بايصور ديالي واحد الفرقه مامي وذاك نخدم مال سي با فوتر بروبليم سي مون ارجون Tu vois, donc il a créé un conflit au fait, Wina. Parce que tu vois le mal. Ouais. Voilà. Et la leçon, c'est quoi la leçon de guerre? Ne regarde pas la vie des autres. Parce que je connais ce que concentre-toi sur ton appel. Amen? Oui. Amen. Adnagar 1 Thessaloniciens 4, verset 11. Verset 11. 4, 11. C'est un ordre. Hein? Et à mettre votre honneur à vivre tranquille, à vous occuper de vos propres affaires et à travailler de vos mains comme nous vous l'avons recommandé. عاود كان Et à mettre votre honneur à vivre tranquille, à vous occuper de vos propres affaires et à travailler de vos mains. Ben, et qui sert la version, il dit quand étudiez-vous à vivre en paix, à vous occuper de vos propres affaires. De quelle version qui est de Tchékitka. Votre point d'honneur. Votre point d'honneur à vivre dans la paix, à vous occuper chacun de ses propres affaires et à gagner votre vie par votre travail comme nous l'avons déjà recommandé. نادي تتعيشم دي تلويث وتعسى هذا شو يخدم وياه خدمت سيفاس نول والطمع ثرى أغرم نون ذقويا أكن يكون وصا ياك يكون وصا Au fait, ذاكي ذا شي يبغى ديني بلي زيسا وين يتسيديرن دير هنا. Il est en paix avec tout le monde. ويتنادى راه اش يخدم وياه وسكوسنا غاشي باسكو يهضر فين يهضر. زيسا سي ان اونور بور توا. فوالا فوالا زيسا. اوكي هذا وديرنا بيان سور يكمل دابري دينا سالون دون تريك دو فيفر امس لوفت نغاينات اسمش نهار تسافر نطلق مدينيك يفو طرافاي بور فيفر هكا تمشي ولا نهار تسافر ولا تقيم مي الاولاكي سورتو باش دير هنا ينيك ديسا وين يصاوب ميمانيس هادي يدير هنا افيك تو الموند ودير هالا ودير شغال بياض نهار دي تقيم لي كونفلي باسكو ما تهضر غاشي بيان سور تي اون تران دو فير دي كونفلي امام الوغ واش تاكي ياك واش يبغى الدينار كيقار اذا قد تعاود درت ديسيبليني شو درت يقدم tu dois être discipliné une vie ordonnée إذا قد تدير قاعدنا كل شواليك ordonnée une responsabilité personnelle تدير responsable une maturité spirituelle تدير جهد مقرض ذي الروح اوكي باسكو باش كنا تسيو ونات وتخدم دارك كل شواليك إلا فريمون تدير Darwa, Abraham, et pourtant Abraham, le père de la foi, Inès marche devant moi intègrement. واستقرارا كان كاكي المي يكوماسي يتمظهر كاع الدار بالك il n'est pas intègre. Ok? Mais comme malgré c'est le père de la foi, il a corrigé. Inès marche devant moi intègrement. Oui. D'accord? Voilà. Alors, bien sûr, il a des mères d'intervenir. Mais il y a des cas, bien sûr, d'intervenir, ok? Pour corriger quelqu'un en particulier, pour vraiment, sincèrement, ok?
ماشي dans le but de le juger, ماشي dans le but de تضرب الناس, ماشي dans le but de le dénigrer, الغشيم. Ok? Mais parce que tu es amour, aime Jésus, Jésus lui-même, il corrigeait les gens, tu peux le corriger si tu es tellement sûr et tu es capable, tu es ordonné, tu n'as rien à te reprocher. ما كاين المسيح الناس كسد ثلاثي جديتني الا ندير تيك ومن بعد ديك الصباح شلاو الا ندير تنيماك. اوكي avant de تروح تروح شلاوني ترى ما تصوت ماني تقصد في جديتني tu es sûr بلي ما باش يغلط بلي يفغي وبريد الا قاتل يدرب باسكو سي بور لو غاني سي بور امور سي بور الناس. Zina, tu peux le corriger, mais tu vas le corriger avec amour. Aider quelqu'un en difficulté, mais il a des مشاكل ساعة تعاونه. Dans le but de تعاونه. Reprendre selon la vérité. Voilà, la vérité. Par exemple, un exemple. Je suis, soi-disant, je suis un père spirituel. C'est des jeunes qui il sera là, il y a un tout. Il va me demander, par exemple, il va se marier. Il va décider de prendre une femme païenne, alors que lui, il est né de nouveau. Et qu'il est en tant que père spirituel, bien sûr, je ne l'oblige pas. Il fait ce qu'il veut de sa vie. Mais je dois lui dire, ماشي باسكو لا تقشيشني بايان ويعجبها بابا تكرهها نو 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 il y a rien de ça juste parce que spirituellement vous n'êtes pas compatibles. Oui. C'est le conseil. Et il a dit bien sûr avec amour en expliquant et après qu'il fasse ce qu'il veut ماشي نقول كي بون هذه خدمه الناس يهوان. شو كان أذكى ما ديروح يسعى بروبلème ناس. Oui, d'accord, je vais prier pour toi, mais excuse-moi, déjà زرت بلي كتقدر ذاكي تعمد. Une fois, بغينا تسمي اللي غدا فرنسا إلا يون c'est un ami يبغى يزوج ومسد يون ساكني كاين والو تيبغى جوست هادي يخمك واضح. فينا استلاقال. Oui, j'ai prié استلاقال. Alors j'étais contre. Ah, il y a les fiancés, bon, ils sont pas, ils ont fait l'acte de mariage, يبغى يصدمت. انك زايد شو زايد ثلاث زوج مساي انك ودي وصل الناس شوي كونتر. انك قال لي زوج غير سلقي زوج غير ستو سوره بغا دي وصل قابتي كونتر يتسمى بور في ميمي غادي يزوج الا قادر يا كونتر غادي يا بور ميمي غادي دي وصل الا قادر يا بور ناس السني جتي كونتر باسكو كنت داقاله داير ديكوفر داقاله c'est vrai. C'est que je suis content parce que Dieu a dit il n'y a pas de divorce. Ouais. Et شنو يبغى تقدم الشوا كي هو خدمت نروح على الديفورس ما يمكننيش تدي اونكور تا با لو دروا ديفورسي ثم من زوج يظل لنا كو زوجان سي فري هنا لا بروف بول لي بروبليم الساكي لي بروبليم يفو لي سيبورتي ويتقرر الديفورس باسكو ربي يقول الديفورس. faut dénouer la situation. Voilà. Ouais, ça c'est un exemple. Il y a des moments où il va vite quand même d'intervenir. Mais d'intervenir dans, par exemple, un exemple dans l'intervention. Ce n'est pas normal un miss d'intervenir contre un vavas. وزمر أسفكر الأمر إبابك ما تكوريجي بابك مام يغلب ويديني نشيم. Soit durant, c'est difficile. Mais ça va le droit en tant qu'enfant d'intervenir contre ton père pour me rassurer. Quand il est dans le défaut, oui.
Au fait, il a qu'à garder la hiérarchie. Rabbi, il sait, une hiérarchie. Oui, هكا ومشي غادي اسمها أبابات إذا تزيد l'autorité de la famille. oui, ما إلا يغلط ça c'est possible de قارغ d'ailleurs. Il faut toujours avoir un mentor spirituel. Il faut être disciple, il faut avoir un mentor. Parce que tout va marcher bien. Un exemple. Chez c'est un mentor, par exemple, la pastoring. Mais qui voit بلي غلطان. hmm, Normalement, qui est corrigé. Mais qui est corrigé là parce qu'il se soumet à l'autorité italienne. Parce que ça me dit que contre l'autorité, il va à dire oui la malédiction. Il y en a dans le cas مش يدي. oui, Mais par contre, هذا يروح le mentoring le pastoring كاش يحكوا تمثال le pasteur qui dit convoqué, il va te corriger, il va te corriger. Ça c'est bon. Et oui, c'est pour ça, par exemple, cela est Khamen Erwini Mara. Pourquoi? Parce que c'est les enfants qui prennent les décisions. oui, oui, Et c'est pas normal. Belek Harshna khair les parents, Fahmena khair les parents, mais il doit convaincre le parent pour prendre la décision. C'est comme un couple. Un couple, il a l'homme, il a la femme. Car il hmm. doit, il a المشاورة لكلش. Il a المشاورة. Mais la dernière décision, il Il a revient, Ouerguez. Pourquoi? oui, Parce qu'il est le chef de la femme. خطر ما إلا تنطوزيك la décision. Même si la décision, il peut faire que je suis content. Même si là. Mais parce que ça rame une certaine loi divine. Ça rame la hiérarchie. Ça rame le canon النين إلا نزرقاز le chef de tout. Ok? Eh bien, ça ne va pas réussir. Parce que le diable, il ouvre, c'est là, c'est les bourses. عندها d'intervenir, il fait les حاجة. غش ساعة. Par contre, elle ouvre le droit d'aller tout le temps à l'orgasme, jusqu'à prendre une bonne décision. Ok? Mais il a pas le chef spiritualiste, par exemple, le pasteur n'a vraiment fait le haq, oui, il a. Par contre, là, il y a غاش صار la décision borghese. Parce que ça me trouve, c'est soumis, eh bien, Dieu va intervenir. Il n'est tout concourt au bien de celui qui aime Dieu. Parce que vous avez gardé la hiérarchie, parce que Kouli ou le Gunkenis, eh bien, bien grâce à la décision, tu ne vas pas avoir vraiment de grands problèmes. Au contraire, peut-être même ça va réussir grâce à Knesset. Pourquoi? Parce que Dieu met sa main dessus. Parce qu'il honore. L'autorité. oui. Amen. Ah ben, Même dans le travail, Hein? quand là, même dans une Eh, entreprise, dans une administration, quand tu grilles la hiérarchie, tu la grilles, ta ouais. hiérarchie, là, tu risques des sanctions. Ça dépend le degré de sanction. Oui, oui, oui. Même les gens du Voilà. monde, ils ont fait une certaine hiérarchie. Tu n'as pas le droit de Mm. en tant qu'ouvrier à تروح لوين الديريكتور سي ماشي كي يقول عقل ديريكتور. Et ماشي voilà, tu risques la ديريكتور sanction. ماشي. Par contre, il a les manières, même le directeur, il s'achève. Eh, Tu vois? Donc il faut garder la hiérarchie. Donc pour intervenir, pour intervenir, d'intervenir avec sagesse, mais sous الهدوء, الحداقة, d'intervenir avec كاموس, الحملة, d'intervenir avec autorité spirituelle. Il a qu'à utiliser l'autorité pour intervenir. Mais il a un frère, il ferait ouvrir. ولكن je suis pas son autorité, à son niveau spirituellement, je vais chercher son mentor, je vais chercher son pasteur, je vais chercher
j'ai pas le droit d'intervenir. Mais qui m'a déjà ça. Je n'ai pas le droit, par exemple, si une rédemption, pourquoi? Parce que Zouari, à la fois, Zouari, il déjà l'église qui a réussi, Zouari a beaucoup de choses, il connaît la parole, il s'arrête déjà, il rate déjà. Par contre, je peux, mais voilà rien de défaut. Je peux, par exemple, si le pasteur Amar, comme il est notre pasteur ici, voilà, je pense que c'est faux, mais bon, moi je prie pour lui, qu'est-ce qu'il faut faire? Tu vois, garder la hiérarchie, garder le respect. Amar, comme il est notre chef spirituel, il va te convoquer, mais voilà, moi, c'est non, Hamzen, il a fait ça parce qu'il a vécu, il a une expérience, c'est pour ça qu'il a fait ça. Tu vois? Oui. Donc, il faut faire ça avec amour, avec sagesse, avec autorité spirituelle. Pas avec curiosité, ni jugement. Mais tiens, c'est la curiosité, non, c'est le jugement. OK? Alors, il y a la spirituelle possible, c'est la curiosité excessive. Vous n'êtes il est tellement curieux. Hein? Voilà. وجاء يخدم شوالك ساعد المونك دوكيباسيون ولكن ساعد كل شغل هذه وين تخفى اوكي ساعد لورجاي alors ما وين كاين تسالني ما اسمه قار دونك يسكر هو سوبيريور دونك يهضر كوف تو الموند اوكي Tu lui coupes même pas la parole. Hein? Il te laisse même pas parler. Quand ils sont en discussion, il te laisse pas parler. Il est supérieur. C'est la jalousie. Voilà, hein? Oui, il y a ça. Et qui va lui réussir non. Ok? C'est le besoin de contrôle. Voilà. L'esprit de Jézabel, besoin de contrôle. Il y a quelqu'un qui contrôle les coups. Oui. Amen. La solution, وين يفقني يماني خاطر زاد شو يقول هنا طار سي كو ما تفقني يماني تخدم الشوال كي بلا ما إلا كيهضر مع الناس il faut rentrer dans la présence de Dieu, il faut chercher à تكسل. On est appelé à devenir saint comme Dieu et les saints, d'accord? On est appelé à nous savons que le monde ça a des défauts, mais maintenant ما تفقد الديفو. Tu pries Dieu et tu fais le nécessaire باش كنا تكسر الديفوني هكا باش كنا تكسر الديفوني واش قرار faut chercher à se discipliner خاطر الناس ما تنكر ان بروبليم نكرت وشاغل الديفو هكا il va rester là وساعات سنه يروح mais ما تركونيت si tu reconnais ton péché Dieu va faire en sorte que tu sois guéri de ton péché, il va te pardonner, il va te changer. Amen. Mais malheureusement, tu fais attention parce que là, tu as un problème. Alors, la solution biblique, c'est la chose. Développer sa relation avec Dieu, parce que tu as une relation avec Dieu, Dieu va te corriger, va te dire tu as un problème là, tu as un problème là, il faut changer ça, il faut changer. Donc, tu dois travailler sur toi-même. Mais corriger ses propres défauts. Ok? Et gérer sa langue. Généralement, c'est un problème. Donc, il a qu'à gérer la langue. D'accord? Ouais. Il n'est que les proverbes, il n'est que même un sot. Pareil pour sage lorsqu'il tient sa langue. Mais le mot d'intercal. Ou le mot d'intercal, donc des fois, il faut faire attention. Ok? En conclusion, ne pas s'ingérer dans la vie des autres, vivre une vie responsable, il est responsable écuménique,
rester concentré sur la marche avec Dieu. Et le vrai disciple ne vit pas dans les affaires des autres, mais dans l'obéissance personnelle à Dieu. أنا الماذن الصح وين يتيديرن على حساب الأمر أن يسوع المسيح على حساب لا بارول دو ديو ماشي على حساب لي زافير بويا. امين. فوالا Amen. كذلك ها بس بغام اون دغرا اون بريير بغام تنخدم ديكلاراسيون فينال. Seigneur, garde mon cœur de la curiosité inutile. Apprends-moi à vivre dans la paix, à m'occuper de ce que tu m'as confié et à marcher fidèlement dans mon appel. Amen. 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 ديال حاربة فوليو فين يخضان صحفريين هذه دير هنا نكذويا ودري هي دير الشغال يفكيا ودري حوغ على حساب لابالينيك على حساب سيولينيك على حساب ويلي. امين. Amen. تقريبا كذا ترى Amen. زواني ما كده aussi les proverbes. C'est les proverbes. Le proverbe 11, 13. 11, 13. Mais celui qui répond la calomnie dévoile les secrets. Mais celui qui a l'esprit fidèle les garde. Le proverbe 20. Le proverbe 20. 23. 20. Verset 3. C'est une gloire pour l'homme de s'abstenir des querelles. C'est une gloire pour l'homme de s'abstenir des querelles. Ouais. Mais tout insensé se livre à l'emportement. Le verset, le proverbe 31, 29, dans le même chapitre. Celui qui répond la calomnie, non. Le 31, va dire. 31, William, 31, t'es malade. Bismillah. 31, 27. Elle veille sur ce qui se passe dans sa maison. Non, c'est pas ça. C'est la fondatrice. Hein? T'inquiète. Alors, 31, 27. Non, non, c'est pas ça. Voilà. C'est pas grave. Ouais. Alors, je viens de recevoir un. Bon, je suis un là, mais c'est pour répondre à Imkhlouf. Il m'a posé la question à répondre à ça, mais je viens de recevoir autre chose. Oui. Donc, il a presque la réponse Imkhlouf. OK? Il est celui qui ne fait rien, non, celui qui accepte les choses de celui qui détruit, il est avec lui. Donc il détruit ça. D'accord? Bah, il est là. الضد البغي يسخسر تخسر يدس نغوتي تديكلاري دارها وتقيم دارها تقيم يدس تسمى تخسر دور الشيني. Ok? Normalement, tu es un ami de celui qui détruit. Parce que plus tu n'as rien foutu. Vous n'êtes qu'une qui détruit. Donc, tu es en train de faire de surplace. Ok? Ouais, 3 pouces, voilà. شي مدني هكا باسكو سنينا مخلوفين إما داير العالم يتقرض في البعض مني غاسيلها. اوكي مي يا اون كونديسيون ترى ايماجينو ترى كاينين en tant que responsable spirituel خسارة. ok مي مخلوف sous prétexte et
sous prétexte يتساغوالي les autorités, je suis son autorité spirituelle, هذا يتشكيها. اوكي هذه قراين يلهان في الليل. quelque Oui. part يتامبوزي ميم يويضني يدي ولا نص خساره غنمشي مخلوقات يتشكيها دونك سورتو ما تقدر المخلوق هكا تسمى لي زاندوي اون ايرور. ترى ما تشكر ديال كنيكيا يلها مي ما تشكر ديال بور كوفرير سي فوتو يلها. Oui. فوالا دايني بغات يدير. Et c'est un témoignage dans le bon sens. امين. Amen. Donc ça, il faut le faire. Le témoignage, la parole nous conseille de témoigner, comme on témoigne sur notre Seigneur Jésus, de témoigner sur nos frères qui sont dans la grâce, qui font du bien, qui travaillent pour le Seigneur, qui sont dans la moisson. Voilà. امين. عندك قالوا ناس المسيح ناس كيما établi un juge sur vous. وي دينا المسيح يبقل ديما ناس باللي قال ما ناس بغا ينتخبها. علاش المسيح راح تدي في الشهر لا بون نوفال يروح تدي يسحلو يموضان يروح تدي يصغر اول سيدي ربي يروح على دي فرق جالس الناس فرقي يجيبها شنو tu vois المسيح سما دي سي بورتون يزمر هادي كاع تيفرو يقال لي ما يبردر الوقت ديك il y a des situations de le cas de par exemple une personne un mal pour une autre personne des fois le cas c'est voilà surtout mais là ils sont proches mais مثلا حاجه فوالا وإنا ما كاين ديالنا دمزيات لينا اللي كتقرضي ماني كبيريش هذوك السوق. voilà. Voilà. Et la parole nous dit aussi comme ça, ne jugez point et vous ne serez point jugés. Ne condamnez point et vous ne serez point condamnés. Voilà. Amen. Amen. Ça fait en quelque sorte là par exemple il y a un conflit qui est grave. دونك ما نقدرش نقولوا بها كاين تفرق تما ضد الجماعة دونك دان كوتي تما يواري تما تي بي با ترونشي كلي قلاق يوار دونك فو ميو سا رمارك هذا مخلوف شرب وين يدان الجماعة لا مريطة في الكواليس اسما تسيولن اسيني والله ما شفنا ايغا والدارة ديريك ما زرد ماني كنت ني با كابابل اتديفاندي الراي اللي تحضر هذا شي ما راه تدو لما اكتوالمون دي تمورت القبايل باسكو اللي عاوز يموت يداز الشاهد يموت دونك اون بو با نروح على الميثاق ديالنا ماشي تضرا لا يداز الشاهد مي ني با كابابل يجهد وين كلي يخدم الباطل يجهد يقاديس ودي القرار سوا دينو شفي غير انا تخلص ديني الكونترير et tous les conflits en Kabylie à Kabylie et c'est pas normal. Donc c'est là l'administration, la logique, c'est là l'administration, c'est un litige qui on aura l'administration. L'administration, tu n'es pas obligé d'attaquer en justice. نقصد المسفهام يربح المسفهام سر خير شوينات مي انا نروح على لادمينستراسيون قرا المسفهام هكا لو جوج نغير لادمينستراسيون اربع يكري ان بابي سينيي با لي زوتوريتي بايني فين المسفهام ويزميري ولكن كرازكا نغا غازكا le notaire il fait foi c'est-à-dire que chez nous c'est bon قلتي لي راك البروبليم ما شغال كي نخدم هاد ناوي الجماع هاد نواقي هادوك نواقي 2 ans 3 ans 4 ans 5 ans peut-être 10 ans après il y a un conflit il y a ni papier ni وإذا كيحضر واش فينا لا ولا ممكن نخدم لي بروبليم زيك ولا شنو نوتير الناس معليش انا زيك بالك مي ثورة لا الناس معليش اخويا غندمو
أو نهضر ما تمش فاهم هكا مي على فا أنا رحت النوتير كان نهضر هكا غير نستني مرة وين هذا الشغل يزدي اكزاكت هكا أزكى ضمين غير أنا كان نروحو كي ندير ياخذ الشاهد ضمين غير مالي وما عايش غير رزقي ولا أنت لا ليرة ايش تيرات شهادة نسخ كما واه شوف تنسى سيدي باكو سي نيمبورت كوا دوك انا ديك الشغله ديالي ثمورت القبائل نوصل لي بروبليم راهي رجلي اكزاكت اش النظام حلو راه ميكروني يهضر شويه طيب ولكن هذا هضر شويه سمعتو ميناكي هو فرجع يوتيوب فيديو زكريا بطرس في الناس امريكا شو ميكروني راه نسكر مليح فرناس نعمك تفوز هذا قانوني تدير بور 6 مليون دولار الناس تخوف الناس تفوض هذه السنة دهلو هكذا سلالة قارب ميكرونيس قارب ما كاين سوا تاع القطاره سوا تاع قبطه هو كتريد شويه صافا شوي صافا هكا بيان لا سي بون هكا كيا روح الطول سميت نسلا هنا يهضر يتبان بلي هضر شوف يكوبي الصوت ما هضر لكن سلالة الحلوة سلالة كيف بدلها وساعد كيف بدلها لا ايوا كاع اخي هضره فازي سلام سلاشة الو السلم سلاشة هاي نسل أو سل ما سل دردير هاي نسل ازرق تعاود القرطه بالنيون دقيقه لا دار سلاشة هما يوصل فيديو كني خمس تزيون ستان امريكان ديال ساكيسيون يعني ديال ساكيسيون ناس سلسل دقرونيك بور الدار ناس ماشي اللي بونجي سلسلتي دايره كان يمير تفوتي قران تفوتي الناس ماشي لا ميسيونور تاكيا الناس ماشي لعيبه مرة الناس بايانز بس برا تليفون جديد مي الناس ينسلمن هي قد نتفهم عندي غلطة دايره خاطر الناس هنا شوالين لا ريليجيون ريليجيون هاكي ديفين الاسلام ريليجيون ديفين شوالين ديفين بصح تاكي سنيك صحات تاكي فلاسيفيي إنايا نكوني اونو سون موبليجي ازن دنيني عندها غلطان هي قد ندنيني عندها لا تزيرور القران داكشي خدمن باش تفهمن يعني ناس قنطريشي الا انا كاز منزراره ونغراره تبعنا بلي زكي الطدام
بدا ما ضرب بدا ما والو وي. تبعا كان تقارن إني تقدر نتفاهم ندير لا باقي يشم ديبان نوتين يشم ديبان الناس يخضعني الناس يخضع إلا كذا نتفاهم كنت كيكوت الناس يكون غاضنا ماشي زي الناس غاضنا كذا خاطر نساكو خاطر بريز نسنا هاني بان لا فان سنة اللي تدو هذا زي ما غادي الدنيا ما تفهمني ربك يبارك. الوغ ذاكي إذا قدروا بليك بطرس زكريا وي وي. تيجري باسكو ذاكي لابيل. كوبي ميكرو كداح. الو وي. ميد سلاش. ديس. الوغ ذاكي بطرس زكريا وديهيرار يمانيس كوين تيخضع. إلا كنزر بلي كيقاد يمانيس كواين تيعنان سي سون ابيل. يعني il se fixer à ton appel. خاطر جورا وي. الناس نروح كاين شيخ ديفونجيل دي ميشري ويا لاك ديال سلمان اذا كاينين يخلق والو فينا سي با طون بروبليم مي كاينش لي ابلي ابريشي لا بون نوفيل سي ان ابل واقي ماشي داير يخبر مي ما روح غاري ونسيني باغ اكزومبل والسنتات بلاهم دابا جي سيني والسنتات بلاهم ناس زنو يا روميك ديال 4 ساون قال غير ماني وكاين يخضر وكاين مي باريشير ليفونجيل جو سوي ابلي نيك الي باريشير ليفونجيل ا توت لا كرياسيون دونك ماشي داير يخضر سي ان ابل دو ديو ابري شاكان زمر باغ اكزومبل كاين جو سوي ابلي ا باريشير جوست جيزو كروسيفيي ريسوسيتي اوكي Par contre, pourquoi on l'a obligé, je pense, votre Zakaria, mais on l'a obligé à dire باش كنا ساكوردين يخدم la théologie. C'est un docteur. Ah oui. C'est un docteur. Un docteur en théologie. ما صاروا لا اوبليجي موت غير دار زين سلم سقار دار وايضا. Il était obligé de passer 3 ans à 4 ans spécialité de سلم ديال الدبلوم نسن باش كلا ساكوردين تايوني. Que je pense c'est pas ماشي نحن obligé ربي تي ساعات نسي باش هذه السينا كل بروبليم نسن لكن هنا ندير اتيليزي. C'est son appel. D'ailleurs, c'est notre appel. هو قال appelنا هو قال تدعني يعني انت في السفر. Eh ben oui, parce que Là, c'est. إذا غنى كريم وقيلي إذا أنا كي قال جو ريسبكت رمضان كنسان جو ريسبكت لا ريليجيون كنسان. Il y a des personnes chrétiennes qui قالك بلي جو لي ريسبكت قدرت لا ريليجيون كنسان تقدر. Tu sais. C'est pas cohérent. On respecte dans le cadre pour éviter les conflits. On respecte. C'est-à-dire, je respecte la personne. Voilà. Pas le. Mais هذا سينيور بلي تشوف لوكازيون هذا سينيور بلي كاين يخدم اللي فوق بلي ما يكمل كنا تمشى يروح ينادر بايا هكا دينا كريم ثورة كيسكلي le père dans la famille تفضل ton papa ta maman ils sont la pratique religieuse donc tu la respectes mais je respecte pas خاطر دي فوا كنت ما تريسبكت هذاك اللي ما كنت كذا سي تفهمها اون بار دو فيريتي. لقد تسمى كومون ريسبكتي باغ اكزومبل ديما اي فوالا ريسبكت سوزوما رمضان جو تي ريسبكت ونمشي غير رمضان الدرع اوكي مي الزرب اللي كاين الخدمه الي فو
جو ريسبكت دواز لابيا درنا هنا تسميس الدبشه خدم الشربه من داك يهوان يا با دو سوسي اوكي مي زار كان باللي كسيفو هنكني غام تيري Kini, je ne fais pas ce que tu fais. Ça, il faut lui montrer que je ne fais pas ce que tu fais. باغ اكزومبل اديني يوم صح عايدك شنو صح عايدك سي فو صافو دير دي شواني صافو دير يسعى الحق Voilà. دينا ما ملكيني عمدا غادي يكمل البريدني يخسر هكا Par exemple, تموري وين ما اللي تحضر الفاتحة و quelque sorte tu as consenti. Non, non. Ah là, Tu es venu. tu peux pas être conscient. C'est le cœur. D'ailleurs, Mais Hassan, en réalité, nous sommes des témoins d'Illah. ما تقدر كي ديروا بعض الفاتحة on est des témoins. D'ailleurs, comment je fais kiné? Ni كذا روحها, je donne une laqn pour aider. Je mange, il n'y a pas de souci. Le wani fad راح يكتب je sors, je reste pas de l'assemblée. Mais دينا يا الفتحة كخلاطين. Il va te مراتي خطي عمي ذاك. Parce que c'est faux. الحاجة لا يون تدرسنا. عادني كان بولحية ودقار غير سميس، اوكي؟ مي مقارن ميوسان ذا قديم تو ميدو غير هاكني روح عرف مغران لا فامي الورا الخدمين انا تسميس الفاتحة يا حال الخدمة الفاتحة يا ضريد الناس مازال حاجة عقل نسن تتفاصون لوان الفاتحة كي الزريضة هذا روحه هذا بدل غابري يتصلصع بون نعزل زيكني نعزل يا با تسوسي داير ثورة نعزل إنك كشتيني أنا حتى تحضير نتا بايد هادي يبدو كان له ظروفات ممكن يفهمها إنك حقا كشتيني تخضير ناس خضير إنك يكون هو ممكن تخدم مهنة الخدمة أنا صافي الفاتحة سي با نورمال الناس نسال الفاتحة لنا إنك يمكن تخدم الناس مزبروس ولا نشتاقي إنك الناس اللي كتنطط ولا جالسن يرقزني مرة الناس مش فاهمين ثمبلال مدرداكي يرقزن يرقز يا تنطط ورقز النظام ذا السوق إنك العرض الصح الناس الثلاث ناس من يتفهم تهضر نتكلم الشغل النظام ناس يونا دي دمي صوردين تسمى بوسيلي الشغل وإذا جا كل شهور الدم صوردين مليون تفونس دي السوق. نعرفو نخارجو. ما كاينك والعرض الصح. الناس اون بليس دو تو سولا غادي يروح الشيخ نون غادي يشدي أكينين الرضا الطرفين الور كور يهدر تقشيش ثور يهدر باباس تقشيش ثور ولاش رضا الطرفين ويزرع سي السيناء بالك هاد فورسين تقشيش نورمال الناس يعني غادي يشهد رضا الطرفين الانسان اذا قارو ذاكير زعما سي الشيف سبيريتويال الناس يعني غادي يشد بزاف بود يعني تقبل ميمارا إنك والعرض الصح إنك يهيتو كون هو يمكن يخدم الناس نقول هذاك الدينار يمكن يخدم الناس يتشري الباستور يتشري وياضي مرة الشهود الصح أما كنخدم الشهود سي دي تيموان دو مارياج ناس مي هادي بريزونتي ورقاز دارنو في مطوس هادي يونجاجي ميمانيس باللي كاد يزوج في مطوس ودير هي سما تهريك أما ذي الخصاص أما ذي ساعية أنا ما درموس ناس نتدرنا ربا سونجاجي الورقاز يسدر هي ذس تخدم ربغيس أنا ما درموس ما تفاطيه من الموت ناس يولو يتخلصوا وايد نبوغا راس نتورا سيلفر سفير دي كادو سي اوتر شوز
الناس لو باستور تجيني على حسب الهضره كاين في لونجاجمون اللي كوني غتنعي ولا تدوسا كلش نديكلاري زركاز في تمطوطس ابارتير باشا اشفو ثاكا هكا كيزوج تمطوط كيزوج يولو يتزا غورس عينك والله غير وي. صحاب إني أشتي هكا تورا خويا وين كملت خصصنا ولا بغا ما لقيتش كي غير بغا ناس زوال الفاتحة اللي تقدوينا زوال الفاتحة كاين فوق تزليق ناس سمحيه كي تسكي غير il faut dire la vérité mais on ne doit pas imposer اه هكا ثلاثة يعني كريم تشكيل فهمتي أما تروحوا لا ديليغاسيون ما دويت لا كوميميراسيون واه فهمتيني جو سوي فيش دو شهيد دونك توانيت نروح نديبوزي لا جرب دو فلور واه المونيمون دي لي ستيل دونك توجور نتاون الإمام هكا دونك ديبوزي هذا قاسينا سكر لا بارول اه دونك كيفاش لينا ماشي غير نغرب بدي نسلمي كسيدا غامي سقر غامي دينا جو بي دون مون كور نقوليو انت تزرع انت تزرع ولا هذا دونك اتصل علي دي قارن عندي كيفاش نستفاد في السنين هكا هنا سكني الزرع ماني وين تقرا يعني راه واه وين يعني ايه لا هو كي باغ شنو اكزومبل مارك نشنا ميم اسمي تروحوا وي لا الجنازه باغ اكزومبل تروحوا لازم الميت هكا مي الفاتحه كي لكن تقولش تظل الانسان يكون تفكي غيرها اه ما الا يوم ايدي هجمه هذا تلقى كاين هكا كيشين الفاتحه الف نيك خليط وتفرغ غيرها وتفرغ غيرها خاطر ما فرغ فوالا سيدنا المسيح الناس وين يصلحني يسي غتصلح يا ريس من بعد وانا استنانا نكوني لا وي لا دايما تمقولنا تقالنا التماوي واه وتفرغ غيرها وقبل غير شويه النيل بغيت نتخدم يسهل ربي فيك اش ما نخدم غير تفهم مع شي ميل يا با دو سوسي بالك هنا كيسفلون مي وتمبوزي فيك وتمبوزي فيك انا كنمبوزي في الناس نصاب هادو غراضي نسلم ما كتمبوزي في الله الناس كيقول لي زاني 2002 2003 ايون دا مسيحي العفو ربي هذا اللي يوريسي اللي نكون يعني نورمالمون هكا وي وي يروح الشيخ هذه الزار في الناس ذي المقوار تقن دوات ما سننا سوي الشيخ ولدي ذا مسيحي يا خواك الناس اللي ذا مسيحي هذا يدس يهوان كان زالا فلاس تيدير راضي نسلبك اللي يموت يزول فلاس هذه راضي نسلب كان مويلين يقول الناس انا نسيت انا راك الزار فلاس هذه راضي نسلب سي جوست ان كور تيروح محسوبة تربي يعني ماشي كاع يحكم على ايه فوالا دي فوا نحوج لا ساجيس لسيدي ربي فايق ساعات فوالا زاد زرد نفرو باش تغلط دارها فريمون باش تغلط دارها بالمسيري دار هذه الحاجة تفهمك فوميو تدقر دارها وانا تديني بالك تخصها سي فرح لا لا ساجيس هاد تقدر مثلا كل تسقسي ذاك تسقسي هذه ها تقصد ساكنة ما إلا قد تغرض البابيس تغرض الروس باش تفهموا mais tant que ça a la conviction, déjà, toute chose qui n'est pas faite avec conviction, c'est un péché. وي Aussi, cela, ça te permet, mais ça ici, ça te permet de voir. Attends, les conflits, وي بصح voilà. Allez, à quoi va Carme? باكي باشا كريم كل باش هيا طيب بيني Allez, à quoi va Carme? Allez, ميرسي ميرسي صحة صحة